فاخدم كوني درتي غادي ديال الخمس ديال المزودات مع النار ونبارتيسيبي على سكان لي بيبي ديال غادي نصبر حنا طاس ان شاء الله غادي نخدم بزاف ولكن اخدمي وتوالي من الكوبيا كلي تبع ان شاء الله تسوي لينا Bien sûr, il a juste comme le travail. Nous, les Américains, on travaille artisanal, mais c'est que frappe à voir sur le terrain. Et dans toute chaque fois qu'il y a des actions, la première action est de voir qui est la bougie ou la disillusion. Et dans le bricolier, quand l'offre qui est une dans une région, dans le bricolier, ça répare, tu vois, le mec qui t'ajoute. Ou dans le kit, tu nettoies les points, on se dit, il y a la sensibilisation en même temps. بون بروجي ان شاء الله باينة قبل العيد طالبة معاونة ثم قرات ماشي ثم شطور خاطر الشغل كي راه باين قبل ماشي داير مشطور حل ثم بليغ دي زانير غير دي سيناريو كاع ان شاء الله سي تكريي كروند اونتربريز دو ريسيكلاج نيتواياج ان شاء الله بون ثورا غنخدم بيان سور سي اوكي مويان ممكن تبقى اخدم كي مي كي نلقى لامور دو ميتي توجور نلقى راسي دوا تاعو كي سيتي دون خدمة يشمي يدمي الى قيت